شخصیتے۔ تو یک کردارے انچو کار کنگ و اے وڑیں شخصیت تئی پدا آئیڈیل شخصیتے۔ تو ایشی حوالہ دگہ کار کنگ ءِ چے وڑیں گنجائش است یا گل خان نصیر پہ مردم، مئے مردمانی واسطہ یا رائٹر و سیاستدانی واسطہ یک چوڑیں ماڈلے؟ بچار گل خان یک آئیڈیلیں انسانے۔ ہاں۔ گل خان سیاست ءِ پڑا جیلے گوازینتا، لٹے وارتا، گژنے برداشت کتا۔ جی۔ شاعری ءَ مطلب آ وقت ہم یکی بوت کہ قلات نیشنل پارٹی ءَ کہ وقتے گوشت کہ بھئی شما استعفی بدیے۔ ہاں۔ اے گل خان عیزئی، عبداللہ جان عیزئی، ہاں۔ خداداد خان عیزئی، ہاں۔ اے تو شریں پوسٹانی سرا اتاں، لہتیں کسٹم ءَ، نائب تحصیلدار۔ لہتیں نائب تحصیلدار ءَ، مئے ملک پناہ صاحب، ملک پناہ۔ حالانکہ انتہائی غریبیں مردمے ءَ، لیکن آ کسیں خزانہ ءِ افسر ءَ، ہاں۔ خضدار ءَ، پارٹی ءِ کال دا یا استعفی دا۔ ہاں۔ ایشاں پدا یک انچیں، عبدالکریم شورش۔ عبدالکریم شورش لٹ خانہ ءِ توکا، ہاں، بزگیں زندے گوازینت۔ ہاں۔ تو مطلب شی کہ مئے کرا یک انچیں کریکٹر بوتگاں کہ آہاں وتی آئیڈیالوجی ءَ را، آہاں وتی نظریہ ءَ را چہ وتی لاپ ءَ، چہ وتی چکاں زیادہ اہمیت داتا۔ جی۔ تو گل خان، بابو عبدالکریم شورش، ہاں۔ عنقا صاحب، ہاں۔ اے واجہ عبداللہ جان جمالدینی، اے انچیں بلاہیں کسیں کرداراں، ہاں۔ کہ آہانی سرا باید ہمیشیں کہ مئے نوجوان پی ایچ ڈی بکن۔ ہاں۔ بازا کتا۔ کتا۔ بلے منی جند کسے چہ گل خانی عمل ءَ، فکر ءَ سک متاثر سر۔ ہاں۔ اے کہ ما پروگرامے کتگا 100 سال ءَ، ہاں۔ تو انٹرنیشنل کسے ما 20، 25 رائٹر لوٹائینتگا، سے چار روچا ما ادا نشت۔ بلکہ مئے ٹوٹلی یک سالے ءَ مختلف پروگرامز ما کتگ اتاں، شمئے یونیورسٹی ءَ کتگا، دومی ہندا کتگا۔ تو تاکہ گل خانی کسیں ہما کتگیں کار مخلوق ءِ دیما بیاہاں۔ تو باید ہمیشیں کہ مئے نوجوان کہ استیں انگت ءَ ریسرچ بکناں، وتی کسیں اے سرانی درگیجگ ءِ واسطہ۔ فرض کن مرچی عطا شاد ایں، ظہور شاہ ہاشمی ایں، اے انچیں بلاہیں شاعراں، انچیں مزنیں شاعراں کہ بلوچ تنگری آئی ءَ را آ عزت ءَ دیگ ءَ نہ ایں۔ ریاست ءَ وہ نہ دنت کہ نہ دنت، بلے۔ بلے عطا شاد کہ یک عطا شادے نہ ایں، دریگتے بوتیں یکے۔ واہ۔ تئی ڈیلا جہانانی جہان چنگیتا۔ باز واہ۔ تو اے کسے عطائی شاعری بہ بیتیں یا صدیقی بہ بی، اکبر بارکزئی بہ بی، بشیر بیداری بہ بی، قاضی مبارکی بہ بی، اے کسے چیدگیں شاعری انت کہ ایشاں کتگاں۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ بازیں کردارانی گپا جنیں، لازم ہمے کردار بوتگاں، ما زبان ءِ حوالہ بی، میوزک ءِ حوالہ بی، یک پلر جوڑ بوتگاں، ہمانی سبب ءَ اے دگہ نوجوان ورنا ہوں کار کنگا ایں۔ تو منی سوال اش انت کہ اے یک کنسپٹے، خیالے کہ ہر یکے وتی گنجائش ءِ مطابق ءَ یا وتی طاقت ءِ حساب ءَ کار کن۔ مطلب مرچیگیں زمانگ ءَ، پیش زمانگ بوتگ کہ زہم ءَ جن و نام ءَ درا۔ مرچیگیں زہم جنگ ءِ پڑ باز آں۔ کلچر ایں، تئی میڈیا ایں، تئی زبان و ادب ایں، تئی سیاست ایں، پڑ سک باز آں۔ بلے ہر یکے یک دومی ءِ کار ءَ کت نہ کن۔ تو منی کار ءَ کت نہ کنے، ما، مئے پروڈیوسر مرچی کلیم اللہ ایں کہ پروگرام کت، آئی کار ءَ کت نہ کنے کہ وڑیں پروگرام ترتیب داتی۔ تو مقصد ایں کہ ہر یکے وتی کار ءَ کت کن، بلے ہر کہ وتی کار ءَ گوں جوانیں وڑے ءَ بکن، منی ہیالاں اے دراہیں ہواری تواری چچو پہ قوم ءِ واسطہ، پہ مہلوک ءِ واسطہ مانشت باں۔ واجہ چونی ءَ بلوچاں ساری ہم گوشتا کہ ہر مرگ ءِ بال ءِ وت۔ وت۔ نوں اسپیشلائزیشن ءِ وقت ایں، ہاں۔ ٹیکنالوجی ءِ وقت ایں۔ ہاں۔ ہر کس کہ ہر پڑا رو، آ باید ہمیشیں کہ ہمیچو جہلانکی ءَ برو، ہاں۔ کہ شت کت کو کن۔ ہاں۔ ما اگاں فزکس وانی یا ما کسیں آئی ٹی وانی یا ما آرٹیفیشل انٹیلیجنس وانی، ما ہرچی کہ وانی، ہاں۔ انجینئرنگ وانی، ڈاکٹری وانی، وکیلی وانی، تو من بایدیں ہما پڑا ہمینچو کسیں زانتکار و سرپدی بہ بیں، جی۔ کہ ما درسیں چیزاں بزانی۔ مرچی اسپیشلائزیشن ءِ وقت ایں۔ ہاں۔ درس عقل ءِ کل نہ باں، تو، ہاں۔ یک فیلڈے ءِ توکا اسپیشلائزڈ بئے۔ ہاں۔ تو من سرپد بیں کہ مارا اسپیشلائزیشن ءِ نیمگ ءَ روگی، و اگاں یکے گوشی کہ ما شاعرے بیں، بایدیں آ شاعری ءِ درسیں تک و پہناتاں بزاں۔ ہاں۔ یکے اگاں افسانہ نگارے بی، آ بایدیں افسانہ ءِ تک و پہناتاں بزاں۔ منی گوشگ ءِ مطلب شیں کہ آ ہمینچو ڈیپ شکوکاں وتی پڑا ہمینچو زیادہ کسے تخلیق کاری بوت کو۔ باز واجہ یک اہمیں سوالے کہ مئے راستی کہ ما تاریخی طور رند و لاشار واقعہ بگندیں و مئے سیاسی تنظیمانی نیاما استیں، مطلب اختلافات و مرد و جنے بوتکاں، برات براتے بوتکاں، بلے مئے بلوچ ءِ تاریخی طور ءَ مرچی ادبی تنظیماں بچاریں، کردارانی بابت ءَ یکے کردار ءِ سرا اگاں ناپسندیں تو ایکسٹریم ءَ رویں، تو اے اناپرستی جینیٹک ایں یا تعلیم ءِ کمی ایں کہ بلوچ ءِ توکا زیادہ ایں؟ حالانکہ تو ہما کار ءَ کہ تو کنگ ءَ ئے، دومی کن، یہ کار یکے نہ ایں، بلے یکے ہما شخصیت ناپسندی ءِ وجہ۔ نو اے چیز ءِ ختم بوگ چون ہلاس بوت کن؟ اے ایشی بنیادی سبب چی ایں؟ و اے نقصان چنچو مارا دات کن یا ناپرستی؟ بچار، اے قبائلی چاگرد ءِ کہ استیں، اے داداں۔ جی، داداں۔ کہ من نہ کشتا ہلار نہیں۔ چاہے سیاسی پڑ بی یا لبزانکی پڑ بی۔ لبزانکی پڑ ءَ من چو تجزیہ کت کو نہ کناں، بلے سیاسی حوالہ ءَ منی کتاب ءِ توکا من بازیں چیز نبشتہ کتا۔ و من خاص طور پر بلوچ پولیٹیکل ہسٹری ءَ را، پولیٹیکل پارٹیزانی تاریخ، راجدپتر ءَ من نبشتہ کنگا اوں کہ آ چون جوڑ بوتگاں، آہانی جدوجہد چون بوتا و آ چہ پیما پرشتگ انت۔ اے سجہیں چیزانی سرا من کوشش کنگا آں کہ چہ انجمن اتحاد بلوچاں بگر تا روچ مروچی ما ہمیشانا وتی تجربہ مطابق ایشانی دیما بیاراں۔ تو منی خیالا کسے نا اے ضرورت ہمیش انت کہ ہواری تپاکی ضروری انت کہ ہواری تپاکی یک بلاہیں لبزے۔ دنیا درست ہوار و تپاک نہ باں، نظریات ہوار و تپاک کناں۔ منی وتی نظریات کہ ہم ملاں، گڑا ما ہوار و تپاک باں۔ اگاں یکے نظریات کستے مغربا ایں، یکے مشرقا ایں، تو آ یک جاگہ نہ بی۔ و پدا سجیں قوم ہچ وقت یک جاگہ نہ باں۔ سیاسی پارٹی بہ باں یا سیاسی گل بہ باں یا دگہ ادارہ بہ باں، آنی توکا بچا بلے مئے کرا منی لا اختلافات سخت ایکسٹریم۔ چونکہ یک قبائلی سماجے، تضاد وت سماجانا دیما با، چونکہ گوشم کہ یک مزنیں تھیسز، اینٹی تھیسز، سنتھیسز۔ یک دومی ءَ کسے مائنس، پلس مائنس کہ ٹکر وراں، گڑا کسے یک نوکیں سماجی تخلیق بیتے۔ تو ما سرپد بیں کہ اے تضاد سوسائٹی ءِ توکا ضروری ایں۔ بلے شنگ کہ تضاد دژمنی ءَ مرو، مئے گورا دژمنی ءَ۔ ما ہمے گپاں کہ دژمنی روت۔ عبدالحمید شر، ہمت۔